بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. ھۆرمەتلىك قېرىنداشلار، دىن ۋە ھايات ناملىق پروگراممىمىزغا دىققەت ئېتىبارىڭلارنى بەرگىنىڭلارنى قىزغىن قارشى ئالىمىز. پروگراممىمىزنىڭ بۈگۈنكى بۆلۈمىدە ئامانەت ھەققىدە توختىلىمىز. ئامانەت ھەقىقەتەن چوڭ، بۇنىڭ ئامانەتنىڭ ھۆكمى چوڭ بولۇپ ئىسلام دىنىدا. ئامانەتنىڭكى زايا بولۇشى بۇ قىيامەتنىڭكى ئالامەتلىرىدىن دېرەك بېرىدۇ. پەيغەمبىرىمىز مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىر ھەدىستە، ئامانەت زايا بولسا قىيامەتنى كۈتكىن دېگەن. ئەمدى ئەتراپىمىزغا قارايدىغان بولساق، شەخس، جەمئىيەت ۋە ھاكىمىيەتلەرگىچىلىك بۇ ئامانەتنىڭ يوقىلىۋاتقانلىقىنى كۆرۈۋاتىمىز. بۇنىڭ تەپسىلاتلىرىنى بۈگۈنكى پروگراممىمىزنىڭ ئەزىز مېھمىنى ئۇستاز سىراج ناجىمدىن ئاڭلايلى. قېنى، مەرھەمەت. بىسمىللاھىررەھمانىررەھىم. ئالدى بىلەن بۇ ئامانەت دېسەك، ئامانەتنىڭ ئارقىسىدىنلا خىيانەت كېلىدۇ. ئىككىسى بىر-بىرىگە يانداش. ئامانەت ئەسلى ئەرەبچىدە ئىشەنچە، باغلاش، ئىشەنچلىك بولۇش، يەنى ئەمىن دېسە، بۇ ئىشەنچلىك ئادەم دېگەن بولدى. شۇ ئاساستا بۇ ئامانەتكە خىيانەت قىلىش مەسىلىسى ۋە ئامانەتدار بولۇش مەسىلىلىرى ئىسلامدا ناھايىتى ئاساسلىق ئورۇننى ئىگىلىگەن. قۇرئانى كەرىمدىمۇ ناھايىتى كۆپ ئايەتلەردە كۆرسىتىلگەن بىر مۇھىم مەسىلە. مەسىلەن، سۈرە ئەھزابتا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا، بىز بۇ ئامانەتنى ئاسمان زېمىنغا تەڭلىدۇق، قوبۇل قىلمىدى. ئۇندىن كېيىن بۇ ئىنسان قوبۇل قىلدى دېگەن مەزمۇندا مەخسۇس ئايەت چۈشۈرگەن. يەنى ئىنسان بۇ ئامانەتنى قوبۇل قىلغان. يەنى ئامانەت دېسە، بۇ ئاللا تەرىپىدىن كەلگەن ئامانەت، بەندىلەرنىڭ ئامانىتى، نۇرغۇن مەسىلىدە بۇ ئامانەت توغرۇلۇق سۆزلىشىش مۇمكىن. ئەڭ مۇھىم ئامانەت شۇ ئىنسانغا ئاللاھتىن بېرىلگەن ئامانەت ئەمدى. ئاللاھ بىزگە، بىز ھەقىقەتەن مۇسۇلمان دەپ ئاللاھنىڭكى دىنىنى قوبۇل قىلغانلىقىمىز، ئاللاھنىڭ بىرلىك بارلىقىنى قوبۇل قىلغانلىقىمىز، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ پەيغەمبەرلىكىنى قوبۇل قىلغانلىقىمىز، بىز ئىسلام دىنىغا مۇشەررەپ بولغان ئىكەنمىز، ئەلۋەتتە، شۇ ئاللاھتىن بىزگە بېرىلگەن مۇشۇ دىن ئامانىتىنى ساقلاش ئەڭ مۇھىم مەسىلە، بۇ بىرىنچى ئورۇندا تۇرىدۇ. ئامانەتنىڭ ئىككىنچى بۆلۈمى ئەنە ۋاقتىدا ئىنسانلار ئوتتۇرىدىكى ئامانەت. بۇ ئىنسانلار ئوتتۇرىدىكى ئامانەتنى دېسەك، ھېلىقىدەك پۇل-مال ئامانىتى، سىر ئامانىتى، شۇنىڭغا ئوخشىغان ناھايىتى كۆپلىگەن مەسىلىلەر مۇشۇ ئامانەتنىڭ ئىچىگە كىرىدۇ. يەنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا قۇرئانى كەرىمدە نۇرغۇن كۆپ ئايەتلەردە بۇ ئامانەتنىڭ مۇھىملىقى ۋە بۇ ئامانەتكە خىيانەت قىلىشنىڭكى يامانلىقى ۋە ئامانەتنى ساقلاش ناھايىتى بەك مۇھىم بىر ئىش توغرىلىقىدا كۆپلىگەن ئايەتلەر كەلگەن. شۇ ئاساستا بۇ ئامانەت ھەقىقەتەن مۇھىم نەرسە. ھەرقانداق بىر مۇئمىن، مۇسۇلمان، ئەلۋەتتە بۇ ئامانەتدار بولۇشى لازىم، ئامانەتكە ۋاپادار بولۇشى لازىم، ئامانەتكە خىيانەت قىلماسلىقى لازىم. ئەگەر ئۇنىڭ ئەكسى بولۇپ قالغان ۋاقتىدا بۇ ئىمانمۇ يوقاپ كېتىدۇ، ئىسلاممۇ يوقاپ كېتىدۇ. بۇ مۇسۇلماندا بولۇشقا تېگىشلىك. ھەتتا مۇسۇلمان بولمىغان ئىنسانلاردىمۇ بۇ ئامانەتنىڭ نەقەدەر مۇھىملىقى تەۋسىيە قىلىنىدىغان بىر مۇھىم ئىش ئەمدى. شۇ سەۋەبتە ئامانەت توغرۇلۇق كۆپ سۆزلىشىش مۇمكىن. ئىنشائاللا. ئاللا تائالانىڭكى سۈرە نىسانىڭكى 58-ئايىتىدە ئاللا تائالا، إن الله يأمركم أن تؤدوا الأمانات إلى أهلها وإذا حكمتم بين الناس أن تحكموا بالعدل إن الله نعم ما يعظكم به إن الله كان سميعا بصيرا. يەنى ئاللا ئەززە ۋە جەللە سىلىنى ئامانەتنى ئۆز ئەھلىگە تاپشۇرۇشۇڭلارنى بۇيرۇيدۇ. خەلق ئوتتۇرىسىدا ھۆكۈم قىلساڭلارمۇ ئەدلى بىلەن ھۆكۈم قىلىشىڭلارغا بۇيرۇيدۇ. دەپ كېلىپ، بۇنىڭ ئايەتنىڭكى تەپسىرىدە ئىمام قۇرتۇبى بۇ ئايەت ئاساسەن ئىككى چوڭ ئىشنى ئۆز ئىچىگە ئالىدۇ. بىرى، مۇشۇ ئامانەتنى ئۆز ئەھلىگە تاپشۇرۇش. بۇ ئۆز ئامانەت بۇ يەردە ئام دېگەن ئىكەندە. مەيلى يۇقىرىدا دېيىلگەندىكىدەك، ئەۋۋەل بۇ ئامانەتنىڭ بېشىدا بەندىلەرنىڭكى ئۈستىدىكى ئاللانىڭكى ئامانىتى كېلىدۇ. ئىبادەت، ناماز، زاكات، روزىغا ئوخشاش. بۇ ئامانەتلەرنى ئۆز ئەھلىگە تاپشۇرۇش. ئانىڭدىن كېيىن كىشىلەرنىڭ بىزگە قويغان ئامانىتى. ئانىڭدىن كېيىن ئۆزىمىزنىڭ نەپسىگىنىڭكى، ئۆزىمىزنىڭ ئامانەتلىرى. ئىككىنچىدىن، بۇ ئامانەت ئادا قىلىشقا ھۆكۈم قىلغاندىن كېيىن ئاللا تائالا بىزنى بۇيرۇغان ئىككىنچى بىر نەرسە، ھەر قانداق خەلق ئوتتۇرىسىدا ھۆكۈم قىلساڭ، ئادالەت بىلەن ھۆكۈم قىلغىن. بۇ يەردە ئامانەتتىن ئۆلىمالار يۇقىرىدا دېيىلگەندىكىدەك، دىن ئامانىتى، ئىلىم ئامانىتى، بۇ ھەقىقەت ئامانىتى، نۇرغۇنلىغان ئامانەتلەرنى ئۆز ئىچىگە ئالىدىكەن. ئەمدى مۇشۇ ئامانەتنىڭ بولۇپمۇ مۇشۇ دىن ئامانىتى، بىزنىڭكى يۇقىرىدا دېگەندەك ئىبادەتلەر، ئامانەت ئىنسانلاردا يوقالغانىكەن، قالغان ئامانەتلەر زايا بولۇشقا باشلايدىكەن. يەنە ئاللا ئەززە ۋە جەللە سۈرە ئەنپالدا، «ولا تخونوا أماناتكم.» ئامانەتلەرگە خىيانەت قىلماڭلار. يەنە شۇنىڭغا ئوخشاش ئاللا تائالا يەنە بىر سۈرە بەقەرەدە، «فليؤد الذي اؤتمن أمانته.» ئامانەت قويۇلغان ئادەم ئۆزىنىڭ ئامانىتىنى چوقۇم ئادا قىلسۇن. بۇيرۇق شەكلىدە ئاللا تائالا ئېيتقانىكەن-دە. يەنە سۈرە ھەجنىڭ 38-ئايىتىدىمۇ ئاللا تائالا، «إن الله لا يحب كل خوان.» ئامانەتكە خىيانەت قىلىدىغان بۇنداق ھەرقانداق خائىنلارنى ئاللا تائالا ياخشى كۆرمەيدۇ دېگەن ئىكەن. ئەمدى مۇشۇ ئامانەت، ئەمدى يۇقىرىدا دېگەندىكىدەك، ئاللانىڭكى ھەققى، بۇ ئامانەتلەرنى چۈشىنىپ، جىق ئادەمنى چۈشىنەلەيمىز. ئەمدى بولۇپمۇ مۇشۇ ئىنسانلارنىڭ ئۆزئارا بولۇۋاتقان ئامانەتلەر. نۇرغۇنلىغان ئادەمنىڭ، مەسىلەن، ئىقتىسادىي ئامانەت، سۆز ئامانىتى، ئىلىم ئامانىتى، ئۆلىمالار ئىلىمنىڭ ھەققىنى بەرمىسە، بۇ ئامانەتكە خىيانەت قىلغان بولدى. ھاكىملار، خەلق ئۇنىڭغا ئىشەنچ قىلىپ، ئۇنىڭغا ئامانەت، ئۆزىنىڭكى پۈتۈن بەخت-سائادىتىنى ئامانەت قويىدۇ، ھەق-ھوقۇقىنى ئامانەت قويىدۇ. ئۇ جايىدا ئادا قىلماي، بۈگۈنكى كۈندە كۆرۈۋاتىمىز، مىسىر، سۈرىيە، بۇ ئەرەب دۆلەتلىرى، ھەتتا پۈتۈن ئورتا ئاسىيا جۇمھۇرىيەتلىرىدىمۇ نۇرغۇنلىغان دۆلەتلەردە مانا رەھبەرلەر ئامانەتكە خىيانەت قىلىش. شۇنىڭ بىلەن خەلقلەرنىڭ ھەممىسى ھازىرقى ھاكىمىيەتلەردىن كۆپىنچە شىكايەت قىلىۋاتقان، كۆرۈپ تۇرۇۋاتىمىز، زۇلۇم چېكىۋاتقان. شۇڭا بۇ ھەقتە بىر تەپسىلىيرەك توختالغان بولساق. بۇ ئامانەت دېسەك، ھەقىقەتەن ئىنسانلار ئۆز ئارىدا، پالانى ئىنسان ئىشەنچلىك، ئامانەتدار، ئامانەت خىيانەت قىلمايدۇ دەپ، ھەتتا بۇ ئىسلام بىلەن مۇناسىۋىتى بولمىغان تەقدىردىمۇ ئىنسانلارنىڭ ئوتتۇرىدىكى بىر ئىشەنچلىك، ئىشەنچسىزلىك مەسىلىسى ناھايىتى مۇھىم مەسىلە. ھەتتا تارىختىن بېرىمۇ، ھەتتا پەيغەمبەر ئەلەيھىسسالامغا بۇ ۋەھىي چۈشۈشتىن، پەيغەمبەر بولۇشتىن بۇرۇنمۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام كىچىكىدىن تارتىپ ئىشەنچلىك، مۇھەممەدۇل ئەمىن دەپ تونۇلغان. ھەتتا مۇھىم مەشھۇر بىر قىسسە بار. مۇشۇ ھەجەرۇل ئەسۋەدنى نېمىدە قويۇش ۋاقتىدىمۇ، كەبىنىڭ ئۆز جايىغا قويۇش ۋاقتىدا، شۇنداق قەبىلىلەر ئىختىلاپلىشىپ قېلىپ، كىم قويۇشنى، ھەممىسى ھەر قەبىلە بىز قويىمىز دەپ. ئۇنداق بولسا، مۇشۇ كەبىنىڭ دەرۋازىسىدىن تۇنجى قېتىم كىرگەن ئادەم بۇنى قويسۇن دېگەن. شۇ ۋاقىتتا، سۇبھاناللا، ئاللانىڭ ئىرادىسى بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ۋەھىي كېلىشتىن بۇرۇن، ياش ۋاقتىدا، مەسجىدىل ھەرامنىڭ دەرۋازىسىدىن تۇنجى قېتىم كىرگەن كىشى شۇ بوپتىكەن. پەيغەمبەر ئەلەيھىسسالامنى كۆرگەن مەككىنىڭ مۇشرىكلىرى، قۇرەيشلەر ھەممىسى شۇ ۋاقىتتا، «ھە، مۇھەممەدۇل ئەمىن كەلدى، بۇ ئىشەنچلىك، بۇ ئامانەت خىيانەت قىلمايدۇ، ھە، مۇشۇ قويسا بولىدۇ» دەپ، شۇ ھەجەرۇل ئەسۋەدنى ئۆز جايىغا قويۇشقا پەيغەمبەر ئەلەيھىسسالامنى شۇ ۋاقىتتا تەيىنلىگەن. ئەمما پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ ئىشەنچلىك دېگەن بۇ سۈپەت بىلەن بۇ خەلقنىڭ شەرىپىگە نائىل بولۇپ، بۇ ھەجەرۇل ئەسۋەدنى شۇ جايىغا قويۇشقا نائىل بولغان. ئەمما پەيغەمبەر ئەلەيھىسسالام يەنە شۇ مەككىدىكى شۇ زاماندىكى ئىنسانلارنىڭ تەبىئىتى، ئىختىلاپى، قەبىلىلەر ئۆزئارا بىر-بىرى بىلەن تىركىشىدىغان ئەھۋاللارنى نەزەردە تۇتۇپ، ئۇنداق بولسا بۇ تاشنى بىر رەختكە قويۇڭلار، ھەممە ئەتراپتىكى قەبىلىلەر ئادەملىرى رەختنىڭ بىر ئۇچىنى تۇتسۇن دەپ تۇتقۇزۇپ قويغان. شۇنىڭ بىلەن بۇ مەككىدىكى قۇرەيش ئەھلى ۋە مەككىنىڭ قەبىلىلىرى ئوتتۇرىدا پۈتۈن ئىختىلاپ تۈگەپ قويغان. بۇ شۇ ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئەمىنلىقى. ئەمدى دېمەك، بۇ ئامانەت مەسىلىسى بۇ ئىنسانلارغا تارىختىن بېرى بۇ بىر ياخشى ئەخلاق، ياخشى سۈپەت قاتارىدا بولۇپ كەلگەن. ئەمدى ھازىرقى زامانىمىزغا قارايدىغان بولساق، بۇ ئامانەت مەسىلىسىدە ناھايىتى كۆپ بىر ناقىسلىق ۋە خاتا ئىشلار كۆپ بولۇۋاتىدۇ ئەمدى. خۇسۇسەن بۇ بىزنىڭ كۈنلىرىمىزدە سىز باشلاپ ئۆتكەندەك، تا دۆلەت مەسئۇللىرى، ھاكىملاردىن تارتىپ ئەڭ ئاددىي ئادەملەرگىچە ئامانەت يوقالغان، ھەقىقەتكە ئىشەنچ قىلغىلى بولمايدىغان، بىرسى بىرسىگە ئىشەنچ قىلىپ، يا پۇل ئامانەت قويالمايدىغان، ياكى بىر مۇئامىلە قىلالمايدىغان، ئىشەنچنى يوقاتقان. شۇنداق بىر ئەھۋال ئومۇملىشىۋاتقان بىر ۋەزىيەتتە. سەھىھ بىر ھەدىستە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى، مېنىڭ ئۈممىتىم ئىچىدە كۆتۈرۈلۈپ كېتىدىغان نەرسىنىڭ ئەۋۋىلى ھايا بىلەن ئامانەت دېگەنكەندە، ئەمەلىيەتتە قارايدىغان بولساق، بۈگۈنكى كۈندە ئەمدى ھايادىن گەپ ئاچماقمۇ قىيىن بولۇپ قالدى. شۇڭا ئوخشاش ئامانەت ئەمدى. ھەممە يەردىكى ناھەقچىلىك، بۇ زۇلۇم، ئېگىز-پەسلىكنىڭكى بېشى نەدە دېسە، شۇ ئامانەتدارلىق يوقالغانلىقتىن بولغانىكەن. ئەلۋەتتە، شۇ ئامانەت يوقالدىمۇ، ئۇ ۋاقتىدا بىر مىللەتتە ئامانەت يوقالسا ياكى مىللەتنىڭ مەسئۇللىرىدا، ئۇ يۇرتنىڭ كاتتىلىرىدا ئامانەت يوقالسا، ئۇ مىللەت يوقىلىدۇ، ئۇنداق دۆلەت يوقىلىدۇ. ھەتتا بىر نورمال تۇرمۇشتىمۇ ئەمدى. بۇ ئامانەت مەسىلىسى خۇسۇسەن ھازىر ئىنسانلارنىڭ ئېڭىدا پەقەتلا مۇشۇ تىجارەت ساھەسى، ئالغا-بەرگىلىك ساھە ۋە مۇشۇنىڭدا مەركەزلىشىپ قېلىۋالغان ئىنساننىڭ ئېڭىدا. ھەقىقەتەن بۇ ئەڭ مۇھىم مەسىلە. يەنى ئىنسان مەيلى تىجارەت قىلسۇن، ۋە باشقا ئىشلارنى قىلسۇن، كىشىلەر بىلەن مۇئامىلىدە شۇ ھەقىقىي ئىشەنچلىك، باشقىلارنىڭ ئىشەنچىسىنى ئۇتالمىغان، ئامانەتدار بولالمىغان ئىنسان تىجارىتىدىمۇ غەلىبە قىلالمايدۇ، ئۆزىنىڭ نورمال كىشىلىك تۇرمۇشىدىمۇ غەلىبە قىلالمايدۇ. كۆپ كىشىلەر ئۇ ماۋۇ بۇ ئىشەنچسىز ئادەم دەپ مۇئامىلە قىلمايدۇ. شۇنداق بولغان سەۋەبتىن، ئۇ ئىشەنچىنى يوقاتقان ئادەمنىڭ ھەر قانداق ئىشى غەلىبە قىلالمايدۇ. ھەتتا بۇ ئىسلامدا ئەمەس، ھەتتا كاپىرلىرىدىمۇ ئەمدى دىنسىز. بىز ھېلىقىدەك خىتايلار بىلەن بىللە ياشاشقا مەجبۇر بولغاندىن كېيىن بىزنىڭ مىللەتمۇ. ھەتتا ئاشۇ كۇلىدا تىجارەت قىلىۋاتقان خىتايلارمۇ ئەمدى. ئۇ دىنسىز، كاپىر، ئۇنىڭدا نە ئىنسانىيەت، نە ئەخلاق، ھېچ نەرسە يوق. ئەمما ئۆزىنىڭ مۇشۇ بىر كىشىلىك سودىسى، تىجارىتىنىڭ غەلىبە قىلىش ئۈچۈن ئاشۇ خىتايلارمۇ ئەمدى ئامانەتنى، ئىشەنچنى بىرىنچى ئورۇندا قويىدىغان، خەقنى خىيانەت قىلمايدىغان، قارا قويمايدىغان، ئاشۇنداق ئىشلارنى قىلالىغانلىرى غەلىبە قىلىدىكەن. ئەمما ھېلىقىدەك مال ئالىمەن دەپ خەق پۇل بەرسە، ئۇنىڭ ئورنىغا ھېلىقىدەك قالايمىقان يالغان ماللارنى سەپ قويغان، جا ماللارنى سەپ قويغان، ئاز بەرگەن، شۇنداق بىر قېتىم قىلالىسىمۇ كېيىن ھەرام بولۇپ. شۇنىڭغا چۈشۈپ كېتىدىغان، تۈگەپ كېتىدىغان ئىشكەن. شۇ سەۋەبتىن بۇ ئىسلامدا بۇ ئامانەتنىڭ ئەڭ مۇھىم بولغانلىقى، شۇڭا سىز باشتا دېگەندەك، شۇ ئامانەت ئۆز ئىگىسىگە تاپشۇرۇلمىسا، قىيامەتنى كۈت دېگەننىڭ مەنىسى بۇ دۇنيا ۋەيران بولدى، تامامەن تۈگەشتى دېگەن گەپ. شۇ سەۋەبتىن بۇ ئامانەتدارلىق ناھايىتى ئىسلامدا مۇھىم مەسىلە. شۇ سەۋەبتىن ئىنسانلار، خۇسۇسەن بۇ ئادەتتە بەزى ئىنسانلار بۇ ئانچە پەرۋا قىلمايدىغان، دىققەت قىلمايدىغان مەسىلىلەر. ھە، بۇ ھېلىقىدەك بىرسىنىڭ مەندە ئامانىتى بولسا، ئۇنى ھېلىقىدەك مەن ئىشلىتىۋېلىپ ئۇنى باشقا يەرلىگە. ۋاقتى كەلگەندە، تەلەپ قىلغاندا بەرگىلى ئۇنىماي، قېچىۋېلىپ، مۇشۇنداق قىلىدىغان ئىشلار بىزنىڭ ئۇيغۇر جامائەتچىلىكىدە ناھايىتى كۆپ بولاۋاتقان مەسىلىلەر. ھەتتا بەزى مۇئامىلە قىلغاندىمۇ ئىنسانلار ھېلىقىدەك خەقنىڭكىنى بولسا ئېلىۋېلىپ، ھەتتا قەرزى بولسا پۇلىسى بار تۇرۇپ، ئىمكانىيىتى بار تۇرۇپ، شۇنى ۋاقتىدا بەرمەي، كېچىكتۈرۈپ قىلىدىغان ئىشلار ھەممىسى مۇشۇ ئامانەتكە خىيانەت قىلغانلىق. ھۇكامالارنىڭ بىر سۆزى بار ئىكەن، «الأمانة مفتاح الرزق». شۇنداق. بۇ ئامانەت دېگەن رىزقنىڭكى ئاچقۇچى. ئەمەلىيەتتە سىز يۇقىرىدا كەلتۈرگەن مىساللار بۇنى يەنىمۇ تەكىتلەيدۇ. ئامانەتدار بولغاندىن كېيىن ھەممە ئادەم شۇنىڭغا ئىشىنىدۇ. ھەممە ئادەمنىڭ سېغىنىدىغىنى شۇ ئامانەتدار بىر ئادەم. توغرا. بۇنىڭ قۇرئانى كەرىمدىمۇ، مەسىلەن، مۇسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام پىرئەۋننىڭكى نېمىسىدىن قېچىپ بارغاندا تۇنجى بولۇپ شۇئەيب ئەلەيھىسسالامنىڭكى قىزلىرىغا يولدا ئۇچرىشىدۇ. قىزلىرى بىر يەردە سۇنى، قويلىرىنى سۇغارماي بىر چەتكە قويلىرىنى قىلىپ تۇرغاندىن كېيىن، مۇسا ئەلەيھىسسالام كېلىپ سورىغاندىن كېيىن، بىزنىڭ دادىمىز ياشانغان ئادەم، بىزدىن باشقا ئوغۇل يوق ئۆيدە. بىز سۇغىرىمىز، بىز بۇ ئەخەلە بار قۇدۇقنىڭ بېشىغا بارمايمىز. ئۇلار سۇغۇرۇپ بولۇپ كەتكەندىن كېيىن بىز سۇغۇرىمىز دېگەندىن كېيىن، مۇسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۇ يەردە ئۇنىڭغا ياردەم قىلىپ، سۇغۇرۇپ بەرگەندىن كېيىن ئۇ قىزلار ئۆيگە بېرىپ، ئاتا، بىز ناھايىتى ئەمىن، قەۋىي بىر ئادەمنى، قەۋىي دېگەندىن ئايەت سوئال تاپچىلىق مۇسا ئەلەيھىسسالامنىڭكى كۈچلۈكلۈكىنى كۆردى ئۇ قىزلار. ئانىڭدىكى مۇسا ئەلەيھىسسالامنىڭكى ئەخلاق، ئۇنىڭدىكى بولغان ئەمىنلىكنى كۆردىكى، بۇ ئاشۇنداق بىر ئىجارە ئالىدىغان، ئۆيىمىزدە ئىشلەيدىغان ئادەمگە ئەڭ ياخشىسى مۇشۇنداق كۈچلۈك، ئامانەتدار ئادەم بولۇشى كېرەك. بۇ بىز ھېلىقى يىگىتتە مۇشۇ ئامانەتنى كۆردۇق دەپ بارغاندىن كېيىن، مۇسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆيگە تەكلىپ قىلىپ، ئاخىرى ئۇ يەردە ئۆزىنىڭكى قىزىنى بېرىپ، يەنى مۇسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ بەخت يولى مۇشۇ يەردىن باشلانغان ئامانەتتىن. شۇنىڭغا ئوخشاش يۈسۈپ ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى ئاللا تائالا قۇرئانى كەرىمدە ئەمىن بولغانلىقتىن ئۇ نېمىنىڭكى، مىسىرنىڭكى پۈتۈن ئىقتىسادىغا، بولۇپمۇ ئامبارسىغا، شۇ ئاچارچىلىق بولۇۋاتقان نېمىسىدە ئۇنىڭغا مەسئۇل قىلغان، سەن ئەمىن ئادەم دەپ. يەنى بۇنى مىسال ئېلىپ كەلسەك، قۇرئانى كەرىمدە نۇرغۇنلىغان ئايەت، ھەتتا جىبرىئىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى ئەمىن دەپ سۈپەتلىگەن ئايەتلەر بار. شۇنىڭغا ئوخشاش مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى بۇ ئەمىن دېگەن سۈپەت، يەنى بۇ ئامانەتدار بولۇش، كىشىلەرنىڭ ئامانىتىنى جايىغا تەگكۈزۈش دېگەن يۇقىرىسى بىزنى ياراتقان ئىگىمىز ئاللا ياخشى كۆرىدىغان، ئىنسانلار، پەرىشتىلەر ياخشى كۆرىدىغان، ھەتتا دىنسىز ئادەملەرمۇ ياخشى كۆرىدىغان بىر ئادەت. شۇڭا نېمىدە، سەلەپلەرنىڭ بىر سۆزى باركەن، ئۈچ ئىش پاجىر، پاسىق، ياخشى ئادەم ھەممىسىگە بېرىلىدىغان، ئۇنىڭ ھەققى ئادا قىلىنىدىغان ئىشنىڭ ئۈچ تۈرلۈك ئىشى بار. بىرى سىلە رەھىم. سىلە رەھىم قىلىشتا بىزنىڭ ئۇ سىلە رەھىم قىلىشقا تېگىشلىك تۇغقىنىمىز پاسىق بولسۇن، تەقۋا بولسۇن، پاجىر بولسۇن، بىز ئۇنىڭغا سىلە رەھىمنى چوقۇم قىلىشىمىز كېرەك. ئىككىنچىسى، بۇ ئامانەت. بىزگە ئامانەت قويغان ئادەم، مەيلى ئۇ تەقۋا ئادەم بولسۇن، مەيلى ئۇ لەقۋا ئادەم بولسۇن، ئۇنىڭ چوقۇم ئامانىتى بېرىلىدۇ، جايىغا تەگكۈزۈلىدۇ دېگەنكەن. ئۈچىنچىسى ئەھدى. بىرەر بىلەن بىز ۋەدىلەشكەن بولساق، بۇ ۋەدىنى بىز گەرچە لەقۋا بىر ئادەمگە، دىيانىتىدىن سۆز ئاچقىلى بىر ئادەمگە بولغان بولسىمۇ، بۇنى چوقۇم ئۆز ئەھلىگە تاپشۇرۇشقا تېگىشلىك دەپ ئۆلىمالار تەكىتلىگەن، ھۆكۈمالار. ئەمەلىيەتتە ھەم كىم ئامانەتدار بولىدىكەن، ئۆزىگە قىلىدۇ. پايدىسىنى ئۆزى كۆرىدۇ. كىم ئامانەتكە خىيانەت قىلىدىكەن، ئاخىرەتتىكى بولغان ئازابىنىغۇ تەسەۋۋۇر قىلغىلى بولمايدۇ. پۈتۈن بۇ خىيانەت دېگەننىڭ بىر ئېغىر جازاسى. بولۇپمۇ دۇنيالىقىنىمۇ يوقىتىدىكەن ئەمدى. تامام. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ يەنە بىر مەشھۇر ھەدىسى بار. ساڭا بىرسى ئامانەت قويسا، ئامانەتنى جايىغا تاپشۇرغىن، ئامانەتكە خىيانەت قىلما. ئەمما ساڭا بىر ئادەم خىيانەت قىلسا، ئۇنىڭ قارشىسىغا سەن خىيانەت قىلما دەيدۇ. ئانداق بولغان ئىكەن، بىز باشقىلارنىڭ نېمە ئىش قىلىشى بىلەن ئىشىمىز يوق. ھەر بىر ئىنسان ئۆزىدىن مەسئۇل، ئۆزى باشقىلارنىڭ ئامانىتى بولسا، ئۇنىڭغا خىيانەت قىلماسلىق لازىم. كىشى ئامانەتدار بولۇش كېرەك. ئەمما باشقىلار بىزگە خىيانەت قىلسىمۇ، ماڭا قارشى تەرەپ خىيانەت قىلدىغۇ، مەنمۇ قىلىمەن دەپ ئۇ خىيانەتنى قىلماسلىق كېرەك. ھەم بۇ مەسىلىدە ھەقىقەتەن بۇ ئامانەت مەسىلىسى ناھايىتى بەك مۇرەككەپ. يالغۇز بۇ پۇل مۇئامىلىدە ئەمەس، ئەسلى باشتا دېگەندەك، ئاشۇنداق ئىستىل مەسىلىسىدە باشقىلارنىڭ ھەققىگە تاجاۋۇز قىلىدىغان، مۇشۇ ئامانەتكە خىيانەت قىلغان بولىدۇ ۋە باشقا ئىنسانلارنىڭ سىرلىرىنى ئېچىش، بىر ئادەم ئەمدى ماڭا، ماۋۇ مېنىڭ ئىشەنچلىك ئادىمىم، يېقىن ئادىمىم دەپ ئۆزىنىڭ بىر سىرلىرىنى، بەزى گەپلىرىنى دېسە، خۇسۇسەن ھېلىقىدەك بۇ بىر ئادەمگە سىر قانداق بولىدۇ دېسە، بىرسى ماڭا كېلىپ، ئىككى تەرەپكە قارىۋېتىپ، بىر گەپنى قىلسا، ئۇ تامامەن سىر بولىدۇ ئەمدى. مۇشۇ سىر ماڭا قويۇلغان ئامانەت. ھەم مۇشۇ ئامانەتنى مەن باشقىلارغا ئېيتىپ، پالاننىڭ ئىشى ئۇكەن، پۇستاننىڭ ئىشى بۇكەن دەپ، ئۇ ئادەم باشقىلار ئۇقۇشنى خالىمايدىغان سۆزلەرنى مەن باشقىلارغا قىلىشىمنىڭ ئۆزى ئامانەتكە خىيانەت قىلغانلىق. بۇ بىر سۆزلەردە بىزنىڭ مەيلى ئومۇمىي مۇسۇلمانلارنىڭ شەرىپى بولسۇن، ئومۇمىي خەلقنىڭ شەرىپى بولسۇن، ئىنسانلارنىڭ شەخسىي شەرەپلىرى بولسۇن، بۇلارغا چۈشۈرىدىغان، ئىنساننىڭ ئەيىبىنى ئاچىدىغان ئىشلارنىڭ ھەممىسى شۇ ئامانەتكە خىيانەت قىلغانلىق. بۇ مەسىلىدە ئەمدى بىزنىڭ خەلقىمىز بۇنى ياخشى چۈشىنىش لازىم. ئەمدى ھېلىقى باشتا دېگەندەك، بۇ بىر مىللەتتىن ئامانەت كۆتۈرۈلۈپ كەتتى دېگەننىڭ مەنىسى، ئۇ، بۇ مىللەت خىيانەتكار مىللەت دېگەن ئۇقۇمدا ئەمەس، بۇ مىللەتنىڭ ئىمانى ئاجىزلىشىپ كەتتى، بۇ دىنى سۇسلىشىپ كەتتى، بۇ دىندىن يىراقلىشىپ كەتتى دېگەن بولىدۇ ئەمدى. ئەمدى ھەرقانداق بىر ئىنساننىڭ دىنىي جەھەتتىن ئۇنىڭ ئىمانى كۈچلۈك بولسا، تەقۋادار بولسا، ئامانەتكە ھېچقاچان خىيانەت قىلمايدۇ ئەمدى. شۇ سەۋەبتىن بۇ ئامانەتكە خىيانەت قىلىش بىر تەرەپتىن ئىنسانلار بىلەن بولسا، يەنە بىر تەرەپتىن ئاللا بەرگەن، مۇشۇ بىزگە بەرگەن نېمەتلەرنىڭ ھەممىنى ساقلاش، ئاللا بەرگەن نېمەتلەرنى ئۆزىنى ساقلاش، بۇ ئامانەتكە ئامانەتدار بولغانلىق بولىدۇ. مەسىلەن، بۇ نېمەتلەرنى كۆپ ساناش مۇمكىن. ھەتتا بىزگە بۇ ئاللادىن بەرگەن بايلىق ئامانەت، نېمەت ئامانەت، مۇشۇ جىسمانىي ساغلىقىمىز ئامانەت، بىر-بىرىنى قوللىرىمىز، كۆزلىرىمىز، ئەقىللىرىمىز، ھەممىمىز بىزگە ئامانەت. ئەمدى ئاللا مۇشۇ كۆزنىڭ ئامانىتى، بۇرۇننىڭ ئامانىتى، قۇلاقنىڭ ئامانىتى، قولنىڭ ئامانىتى، پۇتنىڭ ئامانىتى، بۇلارنىڭ ھەممىنى ئۆز لايىقىدا ئىشلەتكەن بولساق، بىز بۇ ئامانەتكە خىيانەت قىلمىغان بولىمىز، ۋاپادار بولغان بولىمىز. ئەگەر ئۇنى يامان يوللارغا ئىشلىتىپ، ھارام ئىشلارغا ئىشلىتىپ، شۇنداق ھېلىقىدەك مۇسۇلمانلارنىڭ شەرىپىنى تۆكىدىغان، مۇسۇلمانلارنىڭ زىددىغا ماڭىدىغان، بىر مۇسۇلمان جامائەتنى مۇسۇلمان بولمىغان دىنسىز ياكى زالىم ھاكىمىيەتكە چېقىپ، يا ئۇلارنى يامان كۆرسىتىپ، مۇسۇلمانلارنىڭ زىددىغا، كاپىرلارنىڭ مەنپەئەتىگە ئېلىنغان ھەر بىر قەدەم، سۆزلەنگەن ھەر بىر كەلىمە ھەممىسى مۇشۇ ئامانەتكە خىيانەت قىلغانلىق بولىدۇ. شۇ سەۋەبتىن بۇ ئامانەت مەسىلىسى ناھايىتى بەك خەتەرلىك، مۇھىم مەسىلە. توغرا، بۇ ئامانەت يۇقىرىدا دېيىلگەندىكىدەك، يۇقىرىسى ئاللانىڭكى، بەندىلەرنىڭكى ئۈستىگە قويغان ئامانەت. بۇنىڭدا بىر ئادەم ئاللانى تونۇمىدى، ئەڭ چوڭ خائىن بولدى. ئاللانىڭ ھەققىدە ناماز ئوقۇمىدى، روزا تۇتمىدى، زاكات بەرمىدى، ئىسلامنىڭ شەرىئەت بەلگىلىرىگە بويىچە ماڭمىدى. بۇ ئامانەتكە خىيانەت قىلغان بولدى. ئاللا تائالا بىزنىڭ روھىمىزنى ئەلمىساقتا ھەممىمىزنى قايتىدىن ئېلىپ، «ئەلەستۇ بىرەببىكۇم؟» مەن رەببىڭلارمۇ، رەببىڭلار ئەمەسمۇ؟ ۋاي رەببىمىز، سەن چوقۇم بىزنىڭ پەرۋەردىگارىمىز دەپ بىز ئاللاغا ۋەدە بەردۇق. دۇنياغا چىقىپ، بىز ئۇنىڭغا خىيانەت قىلىپ، ئاللاغا ئىنكار قىلساق ياكى ئىسلام، مۇھەممەد ئەلەيھىسسالامغا ئىنكار قىلسا بىر شەخس ياكى ئۇنىڭ پىرىنسىپلىرى بويىچە ماڭمىسا، بۇ چوڭ ئامانەتكە خىيانەت قىلغان بولدى. ئەمدى شۇ يوقالغاندىن كېيىن، بۇ چوڭ ئامانەت يوقالغان ئادەمدە قالغان ئامانەتلەر تەدرىجىي كېتىدىكەن. ئىمان بولمىغاندىن كېيىن، كىشىلەرنىڭ ئۈستىگە قويۇلغان ئامانەتلەر، بىر ئادەم كەلگەن سۆز ئامانىتى بولسۇن، ئىقتىسادىي ئامانەت بولسۇن، باشقا ئامانەتلەر ياكى بولمىسا ئىنساننىڭكى مۇشۇنداق نەپسى، شەھۋانىي ئامانەتلەر ھەممىسى يوقىلىشقا باشلايدىكەن. ئەمدى كۆرسەك، قارايدىغان بولساق، جەمئىيەتتە بۇ بىر شەخس بولسۇن، جەمئىيەت بولسۇن، ھازىرقى ئەتراپىمىزدا نۇرغۇنلىغان دۆلەت رەھبەرلىرى بولسۇن، بۇ ئامانەتكە سەل قارىلىۋاتقان ئىشلار ناھايىتى بەكمۇ كۆپ. بۇنىڭدىن بىز ئەمدى قىيامەتنىڭ ئالامەتلىرىنىڭ يېقىنلىشىۋاتقانلىقىنى بىلىمىز. ئەمدى بۇ ھەر بىر قېرىنداش مۇئمىن مۇسۇلماننىڭكى تەقۋا بولىدىكەن، مەن مۇئمىن مۇسۇلمان بولۇپ ياشايمەن دەيدىكەن. بۇ ئامانەتنى چوقۇم جايىدا ئادا قىلىشقا تىرىشىش كېرەك. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ئىمام ئەھمەد رىۋايەت قىلغان بىر ھەدىستە، «لا ئىمانە لىمەن لا ئامانەتە لەھ.» ئامانەت بولمىغان ئادەمدە، ئامانەتدارلىق بولمىسا، ئۇ ئادەمدە ئىمانمۇ بولمايدۇ دېگەنكەندە. بۇ قول. ئەمدى قانچە بىز شۇڭا بىر ئادەم دېگەنكەن، بىر سەلەپ ئالىمنىڭ بىرسى، سېنىڭ نامىزىڭ ئوقۇيسىز، ئۇ باشقا ئىسلامنىڭ ئەمەللىرىنى قىلىسەن، ئامانەت ئادا قىلمايسەن، ھەممىسى بىكار. ئەمدى ئامانەت دېگەن بەك چوڭ نەرسە ئىكەن. شۇ ئامانەتكە رىئايە قىلماي تۇرۇپ، سەن ناماز ئوقۇدۇم، يەنە بىر روزا تۇتتۇم، ئۇ بۇ دېگىنىڭ ئۆزۈڭنى ۋە رەببىڭنى ئالدىغانلىق قىلىدۇ. ئاللا ئالدانمايدۇ. يەنە كېلىپ ئەمدى بۇ مۇئمىن بىلەن مۇناپىقنىڭ ئوتتۇرىدىكى پەرقنى، يەنە شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ مەشھۇر ھەدىسى بار. مەسىلەن، «ئايەتۇل مۇنافىقى سەلاسۇ، ئىزا ھەددەسە كەزەب، ۋە ئىزا ۋەئەدە ئەخلەف، ۋە ئىزا ئۇتۇمىنە خان» دېگەن ئايەت، ھەدىس بار. بۇنىڭ مەنىسى مۇناپىقنىڭ بەلگىسى ئۈچ. سۆزلىسە يالغان سۆزلەيدۇ. ۋەدە قىلسا خىلاپلىق قىلىدۇ، ۋاپا قىلمايدۇ. ئامانەت قويۇلسا خىيانەت قىلىدۇ. ئەمدى بۇ مۇناپىقنىڭ بەلگىسى ئۈچ دېسە، بۇنىڭ بىرسى شۇ ئەمدى. مەيلى راست گەپ قىلسۇن، ۋەدىسىگە ۋاپا قىلسۇن، ئەمما ئامانەتكە خىيانەت قىلغان بولسا، شۇ ھەممىسى راست گەپ قىلغانلىقى، ۋەدىگە ۋاپا قىلغانلىقى ھەممىنى سۈپۈرۈپ تاشلايدۇ. يەنە شۇ مۇناپىق بولىدىغان گەپ. يەنى بىر ئىنسان، بىز مۇناپىق، مۇناپىق دەپ بۇ ئۇيغۇرنىڭ ئوتتۇرىدا ناھايىتى كۆپ تارقالغان بىر گەپ. مۇناپىقنى ئىنسانلار چۈشىنىشىدە پەقەتلا مۇشۇنداق بىر زالىم ھاكىمىيەتكە، مۇستەبىت، مۇستەملىكە ھاكىمىيەتكە خىزمەت قىلغان مۇناپىق، باشقا ئادەم ھەممىسى ئاق پاكىزە، ئاق بالاخان دېگەن بولمايدۇ. شۇنداق ئامانەتكە خىيانەت قىلغان ئادەممۇ خۇددى شۇ ئۆزىنىڭ خەلقىنى زالىم ھاكىمىيەتكە چاققان مۇناپىق بىلەن ئوخشاش مۇناپىق بولىدۇ دېمەكچى ئەمدى. شۇ سەۋەبتىن بۇ ئامانەت مەسىلىسى ئىنتايىن بەك خەتەرلىك، مۇھىم مەسىلە. بۇنىڭدا ناھايىتى كۆپ سۆزلىسەك، قانچە-قانچە دائىرىنى كېڭەيتسەك، يەنە ئاز كېلىدىغان مەسىلىلەر. نېمىلا بولسۇن، بۇ ھەقىقىي بىر مۇئمىن، مۇسۇلمان بۇ ئامانەتكە خىيانەت قىلىدىغان ئىشنى قەتئىي قىلماسلىقى ۋە ئامانەتنىڭ نەقەدەر مۇھىملىقى، ئىنساننىڭ مەيلى نورمال بىر ئىجتىمائىي ھاياتىدا بولسۇن، ئىقتىسادىي ھاياتىدا بولسۇن، سىياسىي ھاياتىدا بولسۇن، بۇ ئامانەت، ئىشەنچ مەسىلە بەك مۇھىم مەسىلە. شۇنىڭ ئۈچۈن بۇنىڭغا قارىتا بىزنىڭ خەلقىمىز ناھايىتى بەك قاتتىق سەزگۈر بولۇشى ۋە ھېچقاچان بۇ ئامانەتكە خىيانەت قىلىدىغان، ئامانەتكە خىيانەت قىلىدىغان بىر مۇناپىقنىڭ بەلگىسىنى ئۆزىگە بەلگە قىلىپ ئېلىۋالماسلىقى لازىم، ئۇ مەسىلىدىن بىرسى. توغرا، بۇ ئامانەتنىڭكى مۇھىملىقى، بىز قانچە سۆزلىسەك، بۇ ھەقتە نۇرغۇنلىغان ئۆلىمالارنىڭكى، سەلەپ سالىھلارنىڭ سۆزلىرى بار ئىكەن. ئەمدى كۆرەرمەنلىرىمىزنى مالال قىلماسلىق ئۈچۈن، بەرنامىمىزنى بۇ يەردە ئاخىرلاشتۇرساق، ئەگەر يەنە بىر مۇلاھىزىلەر بولسا، 4-5 مىنۇت بولمىغاندا بەرنامىمىزنى. ئەمدى شۇ ئامانەت مەسىلىسىدىمۇ ئەمدى. مەيلى بۇ ئىنسانلار تىجارەتچىسى بولسا تىجارىتىدە، سىياسەتچىسى بولسا سىياسىتىدە، ھەممە ئادەم ئۆزىنىڭ بىر كىشىلىك مۇشۇ ئامانەتدارلىق مەسئۇلىيىتىنى تونۇمىسا، ھەرقانداق جەمئىيەت ئۆزى ۋەيران بولىدۇ. ئەمدى ھەقىقەتەن بىز تارىختىن بېرى بىز ئۇيغۇر جامائىتىمۇ ئاشۇنداق بىر تەرەپتىن ئۆزىمىزنىڭ ناھايىتى كۆپ خاتالىقلىرىمىز، ئاشۇنداق ۋاپادارسىزلىق، يالغان سۆزلەيدىغان، ئامانەت خىيانەت قىلمايدىغان، ۋەدىگە ۋاپا قىلمايدىغان ئىشلار بىزنىڭ جامائىتىمىزدە كەڭ تارقالغان مەسىلە. يەنى بىز ھەقىقىي تۈردە بىرىنچىدىن، ئاللاھقا بولغان بىر قۇلچىلىقىمىزنى ئادا قىلىش، ئىككىنچىدىن، بىر بۇ نورمال جەمئىيەتتە بىر ئىنسان سۈپىتىدە خەلق ئوتتۇرىدا ھىمايىسىگە ئېرىشىدىغان، خەلقنىڭ ھۆرمىتىگە ئېرىشىشنى خالايدىغان بولساق، بىز مۇشۇ ئىشەنچ مەسىلىسىنى يوقىتىپ قويماسلىقىمىز ھەم ناھايىتى بەك خەتەرلىك مەسىلىلەر. بىر ئادەم ئاز بىر سەۋەبلەر بىلەن جامائەتنىڭ ئىشەنچسىزدىن قېلىپ قالدىمۇ، ئۇ ھېچقاچان ئۆزىنى ئوڭشىيالمايدۇ ئەمدى. ئۇندىن كېيىن مەن خاتالىشىپتىمەن، بۇندىن كېيىن بۇ ئىشنى قىلمايمەن دەپ قانچە قىلىپ باقسىمۇ، بۇ جامائەتنىڭ ئىچىدە پالانى بۇ ئىشەنچسىز ئادەم، بۇ ئامانەت خىيانەت قىلىدۇ، ياكى ئامانەت قويساڭ ئۇنى يەپ كېتىدۇ، يا بىر نەرسە ئۆتەپ قالسا بەرگىلى بولمايدۇ دەيدىغان بىر يامان، خىيانەت قىلىدۇ، يا مىللەتكە خىيانەت قىلىدۇ، يا مىللەتكە خىيانەت قىلىدۇ، يا مۇناپىق بۇ، يا جاسۇس دېگەندەك بىر ئاتالغۇ قېلىپ قېلىش ئۈچۈن بۇ نەرسىدىن ساقلىنىش لازىم. شۇڭا بۇنى ساقلىنىش ئۈچۈن ئىنسان ئەڭ ئاددىي بولغان شۈبھىلىك ئىشلاردىن يىراق بولۇش لازىم. ئەگەر بىز شۇنداق شۈبھىلىك ئىشلاردىن يىراق بولالمىساق، ئاز بىر ئىشلار بىلەن بىز ھاياتىمىزنى ئاخىرغىچە نابۇت قىلىدىغان، شۇنداق بىر پېشانىمىزغا قارا سىزىق، بەلگە قويۇلۇپ قالىدىغان ئىشلاردىن ساقلىنىش لازىم. ھۆرمەتلىك قېرىنداشلار، پروگراممىمىزنى بۇ يەردە ئاخىرلاشتۇرىمىز. قىممەتلىك ۋاقتىڭلارنى بەرگىنىڭلارغا رەھمەت. يەنە قايتا كۆرۈش ئۈمىدى بىلەن ھەر بىرىڭلارنى ئاللاھقا تاپشۇرىمىز. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھۇ.